ٹی وی والے، جی ہاں۔ عارف ملغانی صاحب تشریف گھن آئے۔ جی ہاں۔ نیوز تعمیری لورالائی والے آئے۔ جی ہاں۔ اوندے بعد دے وچ بہت بڑے سیاستدان ڈیرہ غازی خان دے، جی ہاں۔ احمد علی دریشک صاحب، جناب محترم ساݙے چینل دی سفارش کرو یا سبسکرائب کرو۔ جناب کوں گزارش کریسوں اساں حنیف پٹاوی صاحب کوں، مشیر سیاحت کوں، زرتاج گل وزیر موسمیات کوں، مدنی چینل کوں ترقی ݙیسن، نال نال اوندے نال سپورٹ کریسن۔ انشاءاللہ کوٹ منرو ہک اللہ دا ہک انمول تحفہ ہے۔ بالکل۔ عوام کوں ݙیکھݨ، سرد اور لطف اندوز ہووݨ سانگے تحصیل کوہ سلیمان وزیر اعلیٰ دے اساں شکر گزار ہوں، تحصیل سلیمان۔ بے شک، ساݙے چینل دی آخر سفارش کرو چا، ساݙے چینل کوں لوگ زیادہ توں زیادہ سبسکرائب۔ انشاءاللہ اے مدنی چینل آ، تمام بلوچاں گزارش آ کناں، ایشی ءَ را محبتاں کوں گھندے اور سرائیکی بھرا میرے ڈیرہ غازی خان راجن پور دے پٹی والے مدنی چینل۔